ایندے اچ جیڑھی کوریج ہے، جیڑھی لائیو وی چلی ہے، جھوک سرائیکی چینل ہے، ملتان توں رضوان حسین قلندری ایندے ہیڈ ہن، اور ملتان پریس والے دا میں بڑا مشکور ہاں۔ 2:30 وڄے دے آئے کھڑے ہن، اڄݨ دے کھڑے نے، احتجاج میرے نال کریندے کھڑے ہن، میں ملک جاوید صاحب کوں بھیجیندا پیاں۔ اچھا، تو گزارش ہے، جھوک چینل دی ݙوجھی سالگرہ ہے دوستو، 25 تاریخ کوں۔ ذرا نوجوان جتنے کھڑے ہن سݨ گھنن، جھوک چینل دی ݙوجھی سالگرہ ہے۔ اے چینل سرائیکی واسطے بڑا کم کریندا پئے۔ انہاں دا دفتر چوک کمہاراں آلے، اتھوں تساں پاس گھن سڳدے ہو۔ اوندے وچ ڈرامہ ہوسی، مشاعرہ ہوسی، موسیقی ہوسی، ڳالھ مہاڑ ہوسی اور سٹار لائٹ سینما جو ہوسی۔ میں جھوک چینل دا مشکور ہاں کہ انہاں نے کوریج کیتی ہے، رضوان قلندری صاحب۔ میں نوجواناں کوں آکھساں پاس گھنݨے ہوون تاں اے جھوک چینل جیڑھے ویلے ݙیکھسو، فون نمبر ہے، رابطہ کر گھنسو، تہاکوں پاس ملسن۔ 25 نومبر شام 6 وڄے سٹار لائٹ سینما ملتان، آسو میری جان، اللہ نگہبان۔ آخری نعرہ۔ نعرہ سرائیکی۔ اچھا، آخری نعرہ ہے زور نال۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں، پشاور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، پنجاب توں گھنسوں۔ پاکستان سرائیکی پارٹی، ڈاکٹر نخبت تاج لنگاہ، ملک اللہ نواز وینس، تیݙی شان، میݙی شان۔ نوجوان زندہ باد کرو۔ نوجوان، نوجوان، سرائیکی نوجوان، جیڑھے آئے نوجوان، جیڑھے سݨ ڳئے نوجوان، جیڑھے ول دھرنے جاسے نوجوان، تیݙی شان، میݙی شان۔ پاکستان سرائیکی پارٹی۔ زندہ باد۔ اچھا، اچھا۔ عمران شاہ۔ پیچھے والی ڈبل اٹھا لو، پیچھے والی ڈبل۔ نعرہ سرائیکی۔ پنجاب توں گھنسوں۔ پنجاب توں گھنسوں۔ لاہور توں گھنسوں۔ پشاور توں گھنسوں۔ عمران توں گھنسوں۔ بے ایمان توں گھنسوں۔ ایندا پیو وی ݙیسی۔ ایندا پیو وی ݙیسی۔ ایندا پیو وی ݙیسی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، عمران توں گھنسوں۔ ساݙی جیت، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ صوبہ صرف سرائیکستان۔ صوبہ صرف سرائیکستان۔ سیکرٹریٹ مردہ باد۔ سیکرٹریٹ، سیکرٹریٹ، سیکرٹریٹ۔ جنوبی پنجاب، جنوبی پنجاب۔ سیکرٹریٹ، secretariat, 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 secretariat. جنوبی پنجاب، جنوبی پنجاب، جنوبی پنجاب، جنوبی پنجاب۔ Civil secretariat, civil secretariat, civil secretariat. ساݙی جان، ساݙی جان۔ اے شوم توں گھنسوں، اے چوراں توں گھنسوں، ڈکیٹاں توں گھنسوں، بے ایماناں توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں۔ نعرہ سرائیکی۔ بے ایمان توں گھنسوں۔ پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی، ڈاکٹر نخبت تاج لنگاہ، ڈاکٹر نخبت تاج۔ مہنگائی توں مر ڳئے، مہنگائی توں مر ڳئے، مہنگائی توں مر ڳئے، مہنگائی توں مر ڳئے، مہنگائی توں مر ڳئے۔ پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی، ڈاکٹر نخبہ تاج لنگاہ، ڈاکٹر نخبہ تاج لنگاہ، ملک اللہ نواز وینس، ملک اللہ نواز وینس، پاکستان سرائیکی پارٹی۔ پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں، پشاور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، مخدوم توں گھنسوں، اے شوم توں گھنسوں، لعین توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، عمران توں گھنسوں، مہنگائی توں گھنسوں، مہنگائی توں گھنسوں، بیماری توں گھنسوں، اے رشوت توں گھنسوں، بیوروکریٹ توں گھنسوں، مہنگائی توں گھنسوں۔ عمران خان، عمران خان، عمران خان، عمران خان، عمران خان۔ سائیں اشرف خان لنگاہ صاحب۔ دوستو، پاکستان سرائیکی پارٹی دا اصولی موقف ہے کہ اساں سرائیکی خطے تے مشتمل، 23 ضلعیاں تے مشتمل صوبہ سرائیکستان دا قیام، اوندے واسطے اساں جدوجہد کریندے پئے ہیں، کیونکہ پاکستان دے اندر چار قوماں ہن جنہاں دے صوبے ہن، اور پاکستان دی سب توں وݙی قوم جیڑھی سرائیکی قوم ہے، اوندے خطے دی بندر بانٹ کیتی ویندی پئی ہے۔ تاں ڈیرہ اسماعیل خان کوں 1901 وچ انگریزاں نے کٹ کے صوبہ پشاور شامل کیتا ہئی۔ اساں آہدے ہیں کہ ٹانک تے ڈیرہ اسماعیل خان، او وی سرائیکستان، ٹانک توں پاک پتن ساݙا وطن، ساݙا وطن۔ سرائیکی قوم کوں او تئیں حقوق نہیں مل سڳدے جے تئیں صوبہ سرائیکستان دا قیام عمل وچ نہیں آندا۔ ساکوں جنوبی پنجاب دا لفظ نامنظور، ساکوں سول سیکرٹریٹ نامنظور۔ پاکستان دے حکمرانو اور او تمام سیاسی جماعتاں جیڑھے سرائیکی قومی شناخت کوں نہیں منیندے، اساں انہاں کوں آہدے ہیں، اگر پاکستان دے وچ سندھی ہووݨا جرم کوئی نہیں، اگر بلوچ ہووݨا جرم کوئی نہیں، اگر پنجابی ہووݨا جرم کوئی نہیں، اگر پشتون ہووݨا جرم کوئی نہیں، انہاں دے صوبے انہاں دی شناخت تے ہوون۔ جیڑھے ویلے سرائیکی قوم دی شناخت دا مسئلہ آندے، تہاݙے ڈھڈ وچ درد پئے ویندے، او تہاکوں مروڑ اٹھیندی ہے، او تہاݙا ککھ نہ رہوے۔ پاکستان دی سب توں وݙی قوم دی حیثیت کوں، اوندی شناخت کوں نہیں منیندے، جبراً اوندے تے تساں قبضہ کیتا ہے۔ پاکستان سرائیکی پارٹی دا مطالبہ ہے کہ سرائیکی خطے وچ رہݨ والے او تمام لوگ جنہاں دی زبان پنجابی ہے، اردو ہے یا کوئی زبان ٻولیندے، او ایں دھرتی دے ٻال ہن، ساݙے بھرا ہن، اساں سب واسطے جنگ لڑدے پئے ہیں۔ میں ہݨ مہر رب نواز چاون صاحب، ساݙے ڈسٹرکٹ پریزیڈنٹ ملتان دے، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سائیں مہر رب نواز چاون۔ السلام علیکم، تمام دوست جیڑھے تشریف لے ہن، تمام دوستاں نوں السلام علیکم۔ جناب، اے حکومت مہنگائی دا سیلاب جیڑھا آیا ہوئے، تقریباً اے حکومت ناکام ہو چکی ہے۔ ہر چیز غریب دی پہنچ توں ٻاہر ہے۔ غریب بیچارے تنگ دستی اچ ہن۔ جیڑھا غریب آدمی مزدور 500، 600 روپے دیہاڑی لیندے، اوندے چار پنج ٻال ہن، او بیچارے دے گزر اوقات کیویں ہوسی؟ ساݙی جان سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں آزادی، لاہور توں گھنسوں آزادی، پشاور توں گھنسوں آزادی، عمران توں گھنسوں آزادی، بے ایمان توں گھنسوں آزادی، اے مخدوم توں گھنسوں آزادی، اے شوم توں گھنسوں آزادی۔ پاکستان سرائیکی پارٹی زندہ باد۔ پاکستان سرائیکی پارٹی زندہ باد۔ ڈاکٹر سچ آکھݨ توں راہندے نسے، سچ آکھݨ توں راہندے نسے، تہوں تاں کہیں کوں بھاندے نسے۔ تے کہیں دی ڳالھ کیوں سݨوں، کہیں دے گھروں کھاندے نسے۔ ظالم عمران حکمران، او جیویں میکوں آن روایا ہئی عمران خان، ایویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻہسیں، عمران آ ول دل ݙکھسیا ول روسیں۔ نہ ݙکھڑے آن ونڈیسیا کوئی، او عمران آ لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس فرق میعاد دا ہے عمران آ، اساں اڄ رونے ہیں توں کل روسیں۔ میں پاکستان سرائیکی پارٹی دے اڄ دے ایں دھرنے، ایں احتجاج دے وچ جیڑھے ساݙے رہنما قیادت کریندے پن، پاکستان سرائیکی پارٹی دی چیئرپرسن ڈاکٹر نخبہ تاج لنگاہ، پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر سئیں ملک اللہ نواز وینس، اڄ دے پروگرام کوں جئیں آرگنائز کیتے، پاکستان سرائیکی پارٹی دے ڈپٹی سیکرٹری، سیکرٹری اطلاعات سئیں ملک جاوید چنڑ ایڈووکیٹ، اور جتنے دوست، جتنے رہنما، جتنے عوام، جتنے لوگ آئن، پاکستان سرائیکی پارٹی، اساں انہاں دے بڑے مشکور ہیں کہ تساں اپݨے حق دی خاطر، اپݨے حق دی خاطر، اپݨی قومی شناخت دی خاطر، اپݨے صوبے دی خاطر اور ایں جیڑھی بے تحاشا مہنگائی ہے، ایندے خلاف تساں حصہ گھدے اور تساں اپݨے حق دی آواز کوں بلند کیتے۔ میں پاکستان سرائیکی پارٹی دے ڈسٹرکٹ پریزیڈنٹ، پاکستان سرائیکی پارٹی دے ڈپٹی سیکرٹری جنرل، سیکرٹری اطلاعات سئیں ملک جاوید چنڑ ایڈووکیٹ، اڄ دے پروگرام دے آرگنائزر، ایں شعر دے نال کہ لنگھدے ویلے ہولے ہولے کندھ اچ طعنہ ماری ویندے۔ او ہݨ تاں جاڳو ستے سرائیکیو، او عمران جھوک اڄاڑی ویندے۔ حکمراناں نے ساݙے اتے مہنگائی جیڑھی ہے تھوپ ݙتی ہے اور اتنی مہنگائی کر ݙتی ہے کہ عام آدمی دا جیوݨ حرام کر ݙتا ہے۔ میں اڄ دے دھرنے دے وچ سئیں ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ، ساݙے پاکستان سرائیکی پارٹی دے چیئرپرسن اور مرکزی صدر ملک اللہ نواز وینس صاحب، سئیں ظہور احمد دھریجہ صاحب، ڈاکٹر مقصود خان لنگاہ صاحب، ملک شوکت حیات جٹ صاحب اور مہر رب نواز چاون صاحب، اپݨا ساݙے ڈسٹرکٹ پریزیڈنٹ ملتان اور حاجی عمران کرڑیا صاحب، شرافت عباس خان لنگاہ صاحب اور جتنے دوست احباب، ندیم خان صاحب آئے ٻیٹھے ہن، اور اساں سارے دوستاں دا شکریہ ادا کریندے ہیں کہ جیڑھے اتھاں مہر منور عباس میتلا صاحب آئے ٻیٹھے ہن، مہر منظر عباس میتلا صاحب آئے ٻیٹھے ہن، اور سارے دوست احباب جیڑھے اتھاں کر تشریف گھن آئے ہوئے، اساں ساریاں کوں welcome آہدے ہیں۔ اور چوہدری صاحب ساݙے آئے ٻیٹھے ہن، کونسلر صاحب اتھوں دے، تاں اساں ساریاں کوں welcome آہدے ہیں۔ اور اساں اڄ دے ایں دھرنے دے وچ صرف ساݙی ڈیمانڈ اے ہے کہ سرائیکی صوبہ جیڑھا حکمراناں نے ساݙے نال وعدہ کیتا ہا کہ اساں اقتدار اچ آوݨ دے بعد اساں 100 ݙینہہ دے اندر صوبہ بݨیسوں، لیکن انہاں نے ساݙے نال ݙٹ بازی کیتی، دھوکا کیتا اور ساکوں دھوکے اچ رکھے۔ 3.5 سال گزردے پئن، لیکن او سرائیکی صوبہ نہیں پئے بݨیندے۔ سرائیکی صوبہ واسطے اگر کوئی ترامیم گھن آوے نا، کوئی سنجیدہ ہووے نا، تاں اساں منوں آ کہ او ساݙے واسطے سنجیدہ ہن۔ لیکن پرسوں پارلیمنٹ دے مشترکہ اجلاس دے وچ اتنیاں ترامیم کیتیاں نے، اتنے اپݨے مفادات دے جیڑھے فیصلے کریندن حکمران، اور او 2 منٹ وچ ترامیم پاس تھی ویندین۔ لیکن واحد ترامیم اے ہے سرائیکی صوبے دی، جیڑھے حکمران ایندے اتے سنجیدہ کائنی۔ اساں سمجھدے ہیں کہ سرائیکی قوم ہݨ سڑکاں تے آ کے احتجاج کریسی۔ اساں ایں خطے دے لوگ سڑکاں تے جب تک نہ آسوں، اے حکمران ساکوں حقوق کݙاہیں نہ ݙیسن۔ میں ایں سلسلے اچ سرائیکی پارٹی دے پلیٹ فارم توں اساں اے اعلان کریندے پئے ہیں کہ اساں جگہ جگہ دھرنے ݙیسوں، اساں جگہ جگہ ویسوں، اساں روڈ بلاک کریسوں، اساں اے پیغام ݙیسوں حکمراناں تک کہ ساکوں فی الفور سرائیکی صوبہ بݨایا ونڄے، اور جیڑھی ساݙی ڈیمانڈ ہے اور او 23 اضلاع تے مشتمل ہے، ڈیرہ اسماعیل خان ٹانک سمیت ساݙا صوبہ جیڑھا ہے او حکمران ݙے ݙیون۔ اگر اے ترمیم نہیں پاس کرویندے تاں اساں اڳلے الیکشن دے وچ انہاں کوں بالکل ووٹ کائنا ݙیسوں۔ اے تہیہ کر گھدے کہ اساں ووٹ اوکوں ݙیسوں جیڑھے اساݙے نمائندے ہوسن۔ اے اساں ایں واسطے سرائیکی قوم نے انہاں کوں ووٹ ݙتے ہن کہ اے ساݙے کول آئے ہن کہ اساں اقتدار اچ آ کے صوبہ بݨیسوں، لیکن ہݨ انہاں نے صوبہ نہیں بݨایا۔ ایں سانگوں اساں پاکستان سرائیکی پارٹی دے پلیٹ فارم توں سراپا احتجاج ہیسے۔ اڄ دا جیڑھا احتجاج ہے، ہوں سلسلے دی کڑی ہے۔ ٻیا حکمراناں نے جیڑھی مہنگائی، بے روزگاری اچ اضافہ کیتا ہے، اساں اوندی سخت مذمت کریندے ہیں۔ میں انہاں تمام انہاں دوستاں دا جیڑھے اتھاں تشریف گھن آئے ہو، ہک دفعہ ولا شکریہ ادا کریساں۔ اطلاعات ملک جاوید چنڑ ایڈووکیٹ۔ دوستو، اے ملک، ایں ملک دے حکمران، ایں ملک دے او سیاسی جماعتاں، عجیب انہاں دی سوچ ہے، عجیب انہاں دی منطق ہے۔ ٻنہاں قوماں دی ڳالھ تھیوے تاں انہاں کوں صوبہ ݙے ݙیندن، انہاں دی قومی شناخت نال ہے۔ جیڑھے ویلے سرائیکی قوم دی ڳالھ تھیندی ہے، کہیں ویلے کوئی جنوبی پنجاب آہدن، کہیں ویلے کوئی 13 ضلعے آہدن۔ اساں حکمراناں دے جنوبی پنجاب کوں مسترد کرینے ہیں، سول سیکرٹریٹ کوں مسترد کرینے ہیں اور 23 ضلعیاں تے صوبہ سرائیکستان دا قیام چاہنے ہیں۔ میرے سامݨے ملک شوکت کالرو صاحب کھڑے ہن۔ اے اڄ انہاں دی اتھاں نرسری ہے۔ اے پاکستان سرائیکی پارٹی اچ شامل وی تھیسن۔ انہاں نے آکھیا اساں تحریک دا حصہ بݨسوں، اگر ساکوں آکھو تاں اساں بھرپور اوندے شرکت کروں ہا۔ تاں میں ملک شوکت کالرو صاحب تہاݙا بڑا شکر گزار ہاں کہ تساں اپݨی قوم واسطے، اپݨی دھرتی واسطے، اپݨے ٻچیاں واسطے اور اپݨے نسلاں دی بقا دی خاطر پاکستان سرائیکی پارٹی جیڑھا شمولیت دا اعلان کیتے، اساں تہاکوں خوش آمدید آہدے ہیں۔ میں پاکستان سرائیکی پارٹی دے رہنما جیڑھے جلال پور توں آئن سئیں شوکت جٹ صاحب، میں گزارش کریساں، او آہدن سئیں ٹائم تھوڑا ہے، تاں بس ہݨ میں سدھا مرکزی رہنما والے پاسے ونڄاں، کیونکہ ہک بندے کوں آکھیا بھئی تقریر کر، انہیں آکھیا جی میں تقریر کریساں تاں میں بڑا گھنٹہ تقریر کریساں۔ اوکوں ݙتا سٹیج، او آیا، انہیں آکھیا سئیں صاحب صدر، بھراؤ السلام علیکم۔ بندیاں کوں ݙٹھوس، آہدے بندے بندے، انہیں گھوٻی گھوٻی اوندی سٹیج چھوڑ ݙتوس۔ تاں میرا خیال ہے ملک شوکت جٹ وی ایویں کرے نا۔ تاں میں ہݨ سرائیکی دے، صوبہ سرائیکستان دے صدر سئیں ڈاکٹر مقصود لنگاہ صاحب کوں گزارش کریساں۔ جاوید چنڑ صاحب کوں، اپݨا اشرف لنگاہ صاحب کوں، بہار عباس چاون صاحب کوں کہ انہاں نے ہک دھرنے دا انتظام کیتا ہے شاندار۔ انہاں نے بڑی محنت کیتی ہے۔ اگرچہ دوستاں نے اتنا تعاون نہیں کیتا جتنے اساں توقع پئے کریندے ہاسے، لیکن اڳلے اچ انشاءاللہ دھرنے اچ اساں ہݨ اے جیڑھے دھرنے شروع کیتے سلسلہ، اے ملتان دے مختلف چوکاں ݙیسوں۔ اڄ اتھاں تھئے، اڳلے دفعہ نانگ شاہ ݙیسوں، ول بہاولپور بائی پاس تے ݙیسوں، اور اے سلسلہ انشاءاللہ اساں جاری اور ساری رکھسوں جب تک ساݙا صوبہ سرائیکستان نہیں بݨ ویندا۔ دوستو، ہݨ ڳالھ تھیندی پئی ہئی تہاݙے سامݨے، 72 بل عمران خان نے ݙتے ہن، پاس کروائے سی 22 بل۔ کوئی شرم ہوندی ہے، کوئی حیا ہوندی ہے؟ سرائیکی قوم جنہاں نے تہاکوں آکھے بھئی ووٹ ݙتے، 100 ݙیہاڑے صوبہ بݨیساں، او کینی ہے تیرا 100 ݙیہاڑے دا وعدہ عمران خان؟ کوئی شرم کر، توں تاں پٹھان ہے، پتہ نہیں سرائیکی وی ہے کہ کائنا۔ کوئی خوف خدا کر تے اپݨا وعدہ پورا کر، نہیں تاں تیݙا حشر وی او تھیسی جیڑھا نواز شریف دا تھیا ہئی۔ تے دوستو، ماشاءاللہ جیڑھے دوست تشریف گھن آئے، انہاں دا شکریہ۔ تساں ساریاں کوں اساں درخواست کرینے ہیں، پاکستان سرائیکی پارٹی دے ٻانہہ ٻیلی بݨو۔ پاکستان سرائیکی پارٹی سرائیکی وسیب دی پہلی باقاعدہ سیاسی جماعت ہے۔ اور بیرسٹر تاج لنگاہ صاحب نے اے تہاݙا جیڑھا کم شروع کیتا ہے سرائیکی تحریک دا، اوں ویلے صرف چند لوگ ہن، ہݨ اے سرائیکی پارٹی اور سرائیکی تحریک ہک قافلہ بݨ چکی ہے۔ ٹھیک ہے، اساں سارے سرائیکی تحریک دے جتنے لوگ ہیں، سارے کٹھے ہیں۔ اگرچہ سارے مطلب مختلف تنظیماں ہیں، لیکن میرا خیال ہے او سارے تنظیماں انشاءاللہ بہت جلد کٹھیاں تھیسن۔ سارا ایجنڈا ہکو ہے، سارے چھوٹے موٹے اختلافات ہن، انشاءاللہ او ضرور دور تھیسن۔ اساں ہک پلیٹ فارم تے آسوں۔ الیکشن آندے پئن دوستو، الیکشن دی تیاری کرو۔ اڳلے الیکشن وچ انشاءاللہ سرائیکی تحریک دے ہر حلقے چوں، سرائیکی تحریک ہر حلقے چوں الیکشن دے کینڈیڈیٹ کھڑے کرو۔ سرائیکی تحریک ہک جمہوری تحریک ہے۔ ایندا واحد طریقہ ایہو ہے کہ تساں جیڑھا ہے الیکشن لڑو، لوگاں کوں شعور ݙیو، ووٹ دی طاقت ہے عوام کول، ٻہوں وݙی طاقت ہے۔ چیئرپرسن صاحبہ نے جیویں آکھے کہ ووٹ دا شعور رکھو، اے ٻہوں وݙی طاقت ہے۔ تساں اگر ووٹ دا صحیح استعمال کرو، سرائیکی تحریک دا لوک جتھاں کینڈیڈیٹ ہووے، بے شک اوکوں 5 ووٹ پوون، 10 ووٹ پوون، کہیں وی مطلب پولنگ اسٹیشن تے تساں اپݨا ووٹ سرائیکی دے کینڈیڈیٹ کوں ݙیو، تہاݙا ہک ہک ووٹ کاؤنٹ تھیسی۔ جیلے تہاݙا ہک سرائیکی ٹھپا لڳسی نا، اسٹیبلشمنٹ اوندا نوٹس گھندی ہے، سرائیکی تحریک ہݨ کتھاں ڳئی کھڑی ہے۔ اگر جے ووٹ نکلسن، تھوڑے نکلسن، ول بڑی جیڑھی جڳ ہسائی تھیسی سرائیکی تحریک دی۔ تے مہربانی کرو، اے دھرتی دی تحریک ہے، اے عوام دی تحریک ہے، لوگاں دی تحریک ہے، اے بے لوث لوگاں دی تحریک ہے۔ اتھاں کوئی ساکوں مالی مفاد دا کوئی کونی۔ ایں واسطے تساں پاکستان سرائیکی پارٹی دا حصہ بݨو۔ تے آخر ہک شعر احمد خان طارق خان صاحب دا، چڑیاں اٹھو کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو، ہتھ دے وچ کوئی ہتھیار نہیں، چوں چوں کرو، چاں چاں کرو۔ شکریہ۔ اور ووٹ آندے پئے، اور ووٹ غریب دے گھر ہن نا۔ 4 مرلے دا مکان ہے، 5 مرلے دا مکان ہے، ووٹ 8 ہن، 10 ہن، 15 ہن، لیکن تساں نمائندہ اوکوں چݨدے ہو جیڑھا کئی ایکڑ دی کوٹھی چوں نکلدے، ہک ادھ ٻال ہوندے، اوندا مرݨ جیوݨ ساݙی طرح کوئی نہیں ہوندا۔ اور ساݙے ڳلیاں چ آ کے مٹی ساݙے سر اچ پا کے اساں انہاں کوں پھل پوا کے ووٹ ݙے کے اسمبلی اچ بھیڄیندے ہیں، تے اسمبلی اچ ونڄ کے او گونگے ٻاتھے ہوندے۔ ول انہاں کوں سرائیکی علاقے دے مسائل نہیں نظردے، او ساݙی دھاڑ وی نہیں سݨدے۔ اگر کوئی کم پے ونڄے، پہلے انہاں دی کوٹھی تے ونڄو تو پہلے کوئی کتا بھونکسی، اگر کتے کول بچ ویسو تو ول انہاں منشی بھونکسی۔ کتھائیں ونڄ کے شاید اوندی شکل ݙیکھ سڳو۔ تاں میں سرائیکی دے دانشور لکھاری سئیں ظہور احمد دھریجہ صاحب کوں گزارش کریساں اپݨے خیالات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں مہربانی سئیں حاجی احمد نواز سومرو صاحب۔ میں اپݨا ٹائم بنت سرائیکستان، فخر سرائیکستان، ڈاکٹر نخبہ لنگاہ صاحبہ کوں ݙینداں تے اپݨے اڳواݨ سئیں ملک اللہ نواز وینس سئیں کوں ݙینداں تاکہ اساں انہاں دی گفتگو سݨ سڳوں۔ چونکہ وقت ڈھیر تھی ڳئے، میں ہک ادھ گزارش ضرور کریساں۔ جیویں کہ ہݨ سارے دوستیں ذکر کیتے، ڈاکٹر مقصود لنگاہ صاحب، کہ تساں بل پاس کرا سڳدو، 33 بل تساں پاس کرا سڳدو، سرائیکی صوبے دا بل پاس نہیں تھی سڳدا۔ اور ایں توں پہلے آرمی چیف دی مدت ملازمت دا توسیع دا بل ݙو ترہائی اکثریت نال پاس کرائے، فاٹا نشستیں دا بل ݙو ترہائی اکثریت نال پاس کرائے۔ آکھیا ویندے کہ جناب، اے عمران دی تاں کوئی ڳالھ کائنا سݨے ہا، اوندے جیڑھے اتحادی ہن، انہیں کوں اصل مقتدر لوکیں راضی کیتے، تے کیا او مقتدر قوتاں سرائیکی صوبے واسطے راضی نہیں کر سڳدیاں؟ سرائیکی صوبہ پاکستان دی ضرورت ہے۔ 62% آبادی دا ہک صوبہ، 38% آبادی دے ترے صوبے، اے وفاق نال بدترین مذاق ہے۔ اور چھوٹے صوبیں دا احساس محرومی وی ختم نہیں تھی سڳدا۔ سرائیکی وسیب نال جیڑھا دروہ کیتا ڳئے، فراڈ کیتا ڳئے، اوندے وچ آہدن اساں قیدی تخت لاہور دے نہیں، ساکوں اپݨے گھاݨی وات ݙتے۔ اتھوں دا جگیردار، اتھوں دا مخدوم، اتھوں دا وݙیرا، اتھوں دا گدی نشین، او وی برابر دا شریک ہے۔ اور اے او نسلیں، غدار ابن غدار ابن غدار، اے غدار، انہاں دا پیو غدار، انہاں دا ݙاݙا غدار، اے انگریزیں دے کتے دھواوݨ والے لوگ ہن۔ ہݨ وی اقتدار دے مراکز دا طواف کریندن، ہݨ وی اے لاہور دے وچ پاتے ویندن۔ سرائیکستان تہاݙا ساݙا مسئلہ ہے اور تساں اساں گھنݨا ہے۔ جیڑھے غدار ہن، ہناں کوں پرے کرݨا ہے۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل۔ تے آخر اچ میں آکھیساں، ہک ساݙے شاعر ہن، دیوانہ شاعر ہئی، انہیں آکھیا ہئی کہ جیون ہوون ساݙے وݙے، جیڑھے ساݙے چیپن تݙے، ساݙے کیتے اتھ سردار ہن، تخت لاہور دے چوکیدار ہن۔ انہاں تخت لاہور دے چوکیداریں کوں دفع کرݨا ہے، پرے کرݨا ہے اور انہاں کوں بھا لاوݨا ہے۔ اے پہلے کہ اتھوں دے ایجنسیں دے ایجنٹ ہن، ول برطانیہ دے ایجنٹ ہن، ہݨ سی آئی اے دے ایجنٹ بݨ ڳئن اور اساں انہاں ایجنٹیں کنوں جان چھڑاوݨی ہے۔ ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ کوں گزارش کریساں۔ نخبہ تاج لنگاہ، نعرہ سرائیکی۔ سرائیکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اتھاں شامل تھیوݨ والے ساݙے ساتھی، ایں دھرنے دے آرگنائزر ملک جاوید چنڑ صاحب تے تمام لوکل قیادت، سینئر قائدین، سب توں پہلے انہاں دی میں شکر گزار ہاں، خاص کر انہاں لوکاں دی جیڑھے اتھاں آ کے ساکوں اڄ سپورٹ کریندے پئن، ساݙی ڳالھ مہاڑ سݨدے پئن۔ میں کجھ ڳالھیں پہلے وی کر چکی ہاں، انہاں وچوں کجھ ڳالھیں میں ریپیٹ نہیں کرݨا چاہندی، لیکن صرف ایہو سنیہا ݙیوݨا چاہنی ہاں کہ اگر تساں، اگر شعور رکھیندن اتھوں ایں علاقے دے لوگ، تے او سیاسی عمل دا حصہ بݨن۔ اساں چاہنے ہیں کہ لوگ موبلائز تھیون، سیاسی عمل دا حصہ بݨن، الیکشناں دی تیاری کرن، اے سوچ کے نہ کرن کہ اپݨے چھوٹے چھوٹے، ٹھیک ہے، لوگاں دے مسائل ہن کہ ساݙے ٻال کوں نوکری مل ویسی، ساکوں کوئی زمین جائیداد مل ویسی، چھوٹے چھوٹے بینیفٹ ہن، ضروری ہن، او انہاں دے سروائیول واسطے ضروری ہن، لیکن تہاݙے اے چھوٹے چھوٹے مفادات دے پچھوں تہاݙی تحریک کوں نقصان تھیندے۔ ایں واسطے تساں اے سمجھݨ دی کوشش کرو کہ اڄ وی تساں ݙیکھو، لاہور اچ، کراچی اچ، اسلام آباد اچ، شاید کراچی اچ گھٹ کیونکہ اتھاں سرائیکی آبادی زیادہ ہے، جیڑھے لے وی کوئی سرائیکی دی ڳالھ تھیندی ہے، کھلدن۔ سرائیکی، خاص کر لاہور اچ کھلدن بھئی او شودے ڈھڳے ویندے پئن۔ انہاں، شیم، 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 شیم۔ ڈاکٹر نخبہ لنگاہ، ڈاکٹر نخبہ لنگاہ، بیرسٹر تاج محمد خان لنگاہ، پاکستان سرائیکی پارٹی، تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ گھن تے رہسوں۔ سرائیکستان گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکستان گھن کے رہسوں۔ ݙوجھی ڳالھ کہ اتھاں ہک ڳالھ پہلے میں نہیں کیتی جیڑھی ضروری ہے بڑی، کہ جیڑھے لے وی سرائیکی دی ڳالھ تھیندی ہے، ہک تضاد پیدا کرݨ دی کوشش کیتی ویندی ہے کہ جی اتھاں تے پنجابی وی رہندن، اتھاں تے اردو وی رہندن، اتھاں پٹھان وی رہندن۔ لیکن میں اے ڳالھ دوبارہ واضح کرݨا چاہساں کہ جیویں کہ ساݙے پارٹی منشور اچ ہی ہے کہ ایں دھرتی تے رہوݨ والے لوگ، بھاویں او آ کے اتھاں آباد تھئن یا وسیب دا حصہ بݨ ڳئن، او ساݙے واسطے وسیب دا حصہ ہن، سرائیکی ہن۔ تے اساں سمجھدے ہیں اگر سرائیکی صوبہ بݨا تے اس نہ صرف ساݙا بینیفٹ ہے سرائیکی زبان ٻولݨ والیاں دا، بلکہ انہاں تمام لوگاں کوں فائدہ ملسی جیڑھے لوگ ایں دھرتی وچ آباد ہن، ایکوں اپݨی ماں دھرتی آہدن۔ لہذا سب توں اہم ڳالھ کہ اپݨی، اے تہاݙی ذات، تہاݙی شناخت دا سوال ہے۔ اگر کل کوں کہیں دا ناں اکبر ہے، کوئی اوکوں آہدے، میں تیݙا ناں نہیں منیندا، توں اکبر نہیں، توں اسماعیل ہے۔ تے اے ساݙے نال اوہو کجھ پیا تھیندے۔ اساں آہدے ہیں جی اساں سرائیکی ہیں، او آہدے نہیں جی تساں ساؤتھ پنجابی ہو۔ ہݨ میکوں ݙسو ساؤتھ پنجاب کیا ہے؟ تساں چاہندے وے؟ مردہ باد۔ جنوبی پنجاب۔ مردہ باد۔ جنوبی پنجاب۔ مردہ باد۔ جنوبی پنجاب۔ مردہ باد۔ سرائیکستان۔ زندہ باد۔ سرائیکستان۔ زندہ باد۔ سرائیکستان۔ زندہ باد۔ سول سیکرٹریٹ۔ مردہ باد۔ سول سیکرٹریٹ۔ نامنظور۔ سول سیکرٹریٹ۔ نامنظور۔ سول سیکرٹریٹ۔ نامنظور۔ جنوبی پنجاب۔ نامنظور۔ جنوبی پنجاب۔ نامنظور۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ لہذا میں آکھݨا چاہساں کہ تہاݙی شناخت، تہاݙا صوبہ، تہاݙی کامیابی تہاݙے ہتھ اچ ہے۔ تے او ایں طریقے نال ہے، اگر اپݨے لوگاں کوں ووٹ ݙیسو، اپݨی تحریک دا حصہ بݨسو، انہاں دھرنیاں دا حصہ بݨسو، ایندے اچ کوئی شرم دی ڳالھ کائنی۔ اے تساں اے ڳالھ پلے ٻدھ گھنو کہ جیڑھے لوگ آہدن سرائیکی صوبے دا سوال پاکستان کوں نقصان پہنچاوݨ کیتے، او بالکل کوڑ مریندے پئن، تہاݙے اتے تہمت لیندے پئن، کیونکہ اساں پاکستان دی فیڈریشن اچ، وفاق اچ رہ کے صوبہ منگدے پئے۔ اے ساݙا بنیادی حق ہے۔ کہیں وی ملک اچ ہک توں زیادہ، پنج توں زیادہ صوبے وی ہو سڳدن، لہذا اوندے نال اساں سمجھدے ہیں وفاق مضبوط تھیسی، اوکوں کوئی نقصان نہ پڄسی۔ تے میں سمجھدی ہاں جیڑھے لے ہی اساں، ساݙی گزارش ہی ہے تہاݙے نال کہ جیڑھے لے اساں دھرنے دی کال ݙیوں، کوئی مظاہرہ رکھوں، اے تہاݙے واسطے، اساں اے تہاݙے واسطے ہک سروس کریندے پئے ہیں۔ تہاݙی اندھاری راہسی، جاری راہسی۔ اے پلے ٻدھ گھنو دھریجہ صاحب، اے ہر موقع تے اے شعر پڑھا۔ جے تئیں رات اندھاری راہسے، جنگ ساݙی جاری راہسی۔ جے تئیں رات اندھاری راہسے، جنگ ساݙی جاری راہسی۔ جے تئیں رات اندھاری راہسے، جنگ ساݙی جاری راہسی۔ لہٰذا میں امید کرینی ہاں اڳوں وی اساں جیڑھے مظاہرے کریسوں، تہاکوں کال ݙیسوں، تساں مہربانی کریسو، ساکوں جوائن کریسو، ایں جنگ دا حصہ بݨسو۔ تے آخر اچ ہک شعر نال، میں ترساں میݙی دھرتی ترسی، میں ترساں میݙی دھرتی ترسی، ترسی روہی ڄائی، میکوں آکھ نہ پنج دریائی۔ مہربانی۔ چیئرپرسن ڈاکٹر نخبہ تاج لنگاہ، قائد سرائیکی، رہبر سرائیکی، بیرسٹر تاج محمد لنگاہ دی بیٹی ہن، پاکستان سرائیکی پارٹی دی اے چیئرپرسن ہن۔ دوستو، پاکستان سرائیکی پارٹی دی بنیاد رہبر سرائیکستان بیرسٹر تاج محمد خان لنگاہ نے 7 اپریل 1989 کوں رکھی ہئی۔ تے رہبر سرائیکستان دا وصال 7 اپریل 2013 کوں تھئے۔ اور انہاں دی اکلوتی بیٹی سرائیکی قوم دے حقوق، سرائیکی قومی شناخت، صوبہ سرائیکستان دے قیام واسطے جدوجہد کریندی پئی ہے۔ پاکستان سرائیکی پارٹی دا ہر عہدیدار، ہر کارکن اپݨی قائد چیئرپرسن ڈاکٹر نخبہ تاج لنگاہ دی قیادت وچ کم کر کے فخر محسوس کریندے۔ تاں ہݨ ساݙے کول سرائیکی تھا ڄاݨے، میرا ڈھول جوانی اماݨے۔ تے جاڳ سرائیکی، جاڳ ذرا ہݨ، جاڳ سرائیکی، جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لاہݨے، سر دھرتی دی ویل اے جانی، ہتھ کڑیاں ہن ڳاہݨے، اپݨا صوبہ آپ بݨا توں، پٹ لاہوری تھاݨے، پٹ پشوری تھاݨے، او میݙا سرائیکی جوانیاں ماݨے۔ دوستو، پاکستان سرائیکی پارٹی 8 کروڑ انساناں دے حقوق دی جنگ لڑدی پئی ہے۔ جیڑھے ویلے ساݙا اے صوبہ بݨسی تاں اوں ویلے لکھاں نوکریاں ساݙے ٻچیاں کوں ملسن، کیونکہ صوبے دے نوکریاں ہوں صوبے دے لوکاں کوں ملدن۔ اڄ ساݙے ٻالاں دے ہتھ اچ ڈگری ہے تاں نوکری کوئی نہیں۔ را میٹیریل ساݙے کول ہے، کاٹن اساں پیدا کرینے ہیں، کݨک اساں پیدا کرینے ہیں، ہر چیز اساں پیدا کرینے ہیں، لیکن فیکٹریاں فیصل آباد تے کراچی اچ ہن۔ اگر اوہے ملاں، اوہے فیکٹریاں اتھائیں ہوون ہا تے ساݙے نوجواناں کوں بے تحاشا روزگار میسر ہووے ہا۔ ساݙے لوگ کراچی اچ، بلوچستان اچ، لاہور اچ، سیالکوٹ اچ، اسلام آباد اچ ونڄ کے نوکریاں نہ کرن ہا۔ پچھلے ݙینہاں وی عید تے ساݙے نوجوان عید گزارݨ آندے پئے ہن تاں نوجوان او بس دا ایکسیڈنٹ تھیا تاں 23 نوجوان موقع تے مر ڳئے، لیکن کہیں حکمران کوں شرم نہ آیا کہ انہاں غریباں دے گھر ونڄ کے تعزیت وی کرے ہا۔ اگر اتھاں روزگار ہووے ہا تاں او نوجوان ایں حادثے دا شکار نہ تھیون ہا۔ پاکستان سرائیکی پارٹی تاں، پاکستان سرائیکی پارٹی دے رہنما اپݨے واسطے تاں کجھ نہیں منگدے۔ اپݨے مالی وسائل، اپݨا وقت، اپݨی زندگی اتھوں دے رہݨ والے تمام لوکاں دے حقوق واسطے صرف کیتی کرن۔ اگر سرائیکی قوم اپݨے رہنماواں دے فلسفے کوں نہ منیسی تاں آوݨ والے نسلاں وی انہاں دے غلام رہسن۔ تے ایں وجہ کولوں پاکستان سرائیکی پارٹی ہمیشہ الیکشن اچ ڳئی ہے۔ پچھلے الیکشن دے وچ وی ساݙے کول ٹائم ٻہوں گھٹ ہئی، لیکن ݙو سیٹاں تے پاکستان سرائیکی پارٹی نے الیکشن لڑیا ہئی۔ پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر سئیں ملک اللہ نواز وینس نے شجاع آباد دے حلقے توں جیڑھے ویلے الیکشن لڑیا ہئی، او 5، 10 نہیں، ہزاراں دی تعداد وچ ووٹ گھدے ہن انہاں نے۔ ونڄو نیٹ تے، گوگل تے ونڄو، ریسرچ کرو۔ ہݨ سرائیکی قوم کوں اپݨے حق دی خاطر، اپݨے حقوق دی خاطر، اپݨے ٻچیاں دے مستقبل دی خاطر اپݨا ووٹ سرائیکی تحریک دے رہنماواں کوں کاسٹ کرݨا پوسی۔ اگر کریسن تاں انہاں دے حقوق ملسن۔ اساں ووٹ انہاں کوں ݙینے ہیں جیڑھے اسٹیبلشمنٹ دے اصطبل دے گھوڑے ہن، جنہاں دا کوئی نظریہ کوئی نہیں، جنہاں دا کوئی ایمان کوئی نہیں۔ او کئی ویلے پرویز مشرف دے ٹانگے جتے ودے ہوندن، کئی ویلے پیپلز پارٹی دے ٹانگے جتے ویندن، کئی ویلے نون لیگ دے ٹانگے جتے ودے ہوندن، اڄ کل پی ٹی I دے ٹانگے جتے ودن۔ آہدن جی اے تبدیلی آ ڳئی ہے۔ اے کیسی تبدیلی ہے؟ اے کیہو جئی تبدیلی ہے؟ اے کیہو جئے رہنما ہن جیڑھے ایں خطے توں سرائیکی قوم کوں ووٹ دھوکے نال گھندن؟ یار، اے عجیب تبدیلی ہے کہ نواز شریف دی پارٹی دا وزیر شاہ محمود قریشی ہووے، بے نظیر دی پارٹی دا وزیر شاہ محمود قریشی ہووے، زرداری دی پارٹی دا وی شاہ محمود قریشی ہووے، ہݨ پی ٹی I دا وی شاہ محمود قریشی ہووے۔ انہاں دا کوئی نظریہ ہے؟ جنہاں دا نظریہ کوئی نہیں، انہاں کوں، جنہاں کول ووٹ گھندن، انہاں کوں انسان نہیں سمجھیندے۔ ساݙے واسطے تاں سردار ہن، لاہور تے اسلام آباد دے چوکیدار ہن۔ یاد رکھو، اللہ تبارک و تعالیٰ نے آکھے، میں اوں قوم دی حالت نہیں بدلیندا جے تئیں اوں قوم کوں اپݨی حالت بدلݨ دا خود خیال نہ ہووے۔ آؤ، اپݨے موجودہ تے آوݨ والے نسلاں دی بقا دی خاطر، اپݨے حق دی خاطر، اپݨے حقوق دی خاطر صوبے دے تحریک وچ پاکستان سرائیکی پارٹی دے وچ شامل تھی کے اپݨے حق کوں گھنݨ دی خاطر جدوجہد کرو۔ دوستو، سارا صوبہ ݙیو، آہدن بھائی چارے دی ڳالھ کرو۔ بھائی تیکوں پلایوم کھیر ڳاوے، پیتم پاݨی کھارے۔ تیکوں پلایوم کھیر ڳاوے، پیتم پاݨی کھارے۔ میݙی روہی ترسی مر ڳئی، او تیݙے شہر فوارے، واہ تیݙے بھائی چارے۔ لاہور آلیاں دے ٻال اعلیٰ سکولے پڑھن، انہاں دا علاج اعلیٰ ہسپتال ہوون، انہاں واسطے بے تحاشا یونیورسٹیاں ہوون، اور انہاں دے ٻال پاس تھیون تے نوکری انہاں واسطے ہووے۔ ساݙے ٻال پڑھ لکھ گھنن تے نوکری کوئی نہیں ہوندی۔ ساݙے سڑکاں ترٹے ہوئے، ساݙے کول ہک ہسپتال تے اوندے پورے پاکستان دے لوگ آندن۔ ساݙے کول جدید ہسپتال گھٹ ہن، یونیورسٹیاں کوئی نہیں، انڈسٹری کوئی نہیں۔ ساݙے کول صرف ہک شے ہے کہ انہاں دی افسر شاہی آندی ہے، او ساکوں پکڑیندن، رشوت گھنن۔ او اتھوں کروڑاں روپیاں دے، ارباں روپیاں دے اتھوں دے افسران رشوت گھن ویندن، انہاں دے علاقے خوشحال ہن، اور ساݙے علاقے حال اے ہے کہ انسان کوں اپݨے ٻالاں کوں روٹی کھواوݨ ہݨ مشکل تھی ڳئی ہے۔ جیڑھا 500-700 روپیہ کما کے آوے، چار ٻال ہوون، او ٻالاں کوں روٹی نہیں ݙے سڳدا۔ ظلم خدا دا ہے۔ 400 روپے کلو گھیو ہے۔ اور میں سوہانجݨا پچھݨ ڳیا، او آہدن 100 روپے پا، 400 روپے کلو سوہانجݨا، اور 100 روپے کلو گونگلو، 300 روپے کلو دال۔ او عمران خان، تھیوے تیݙا برا حال، اتھاں تاں بکھے مر ڳئن ٻال۔ اے ݙاڈھی آئی ہے تبدیلی۔ ہݨ تاں کہیں دے گھر نہیں چلدی بھاڄی دی پتیلی۔ ہوٹل توں روٹی گھن، اڄ 160 روپے ہے، اڄ آہدے سستی ہے۔ ہݨ ٻیا ظلم تھیندا پئے، سوئی گیس صرف 3 گھنٹے آسی، جیویں ڈاکٹر نے آکھے ہک گولی سویرے، ہک ݙوپہراں، ہک شام۔ او آہدے 1 گھنٹہ سویرے، ہک ݙوپہراں کوں، ہک شام کوں۔ ایندے کول بندہ پچھے، گھنٹے دے وچ ٹنٹا 24 بندہ روٹی پکا سڳدے؟ اے او ظالم حکمران ہن۔ جب تئیں تساں لوک نہ جاڳسو، جب تئیں تساں انہاں چہریاں کوں نہ پچھݨیسو جیڑھے بار بار منتخب تھی کے اسمبلیاں چ ویندن، انہاں دے بینک بیلنس وچ اضافہ تھیندے، انہاں دے رقبے چ اضافہ تھیندے، انہاں دے کوٹھیاں چ اضافہ تھیندے، نہیں تھیندا تے انہاں دے ٻالاں چ اضافہ نہیں تھیندا۔ ٻال غریب دے گھر۔ پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی۔ انہاں کوں آہدا سڄݨ آون اکھیں ٹھرن۔ بسم اللہ، وت بسم اللہ، ست بسم اللہ۔ زندہ باد۔ پاکستان سرائیکی پارٹی۔ زندہ باد۔ اچھا، اچھا۔ عمران شاہ۔ پیچھے والی ڈبل اٹھا لو، پیچھے والی ڈبل۔ نعرۂ سرائیکی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ پشاور توں گھنسوں۔ آزادی۔ عمران توں گھنسوں۔ آزادی۔ بے ایمان توں گھنسوں۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پشاور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں۔ نعرۂ سرائیکی، نعرۂ سرائیکی، نعرۂ سرائیکی۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی عزت، ساݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ ساݙی عزت، ساݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ نعرۂ سرائیکی۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں، پشاور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں۔ آزادی۔ ڈاکٹر نخبہ تاج لنگاہ، ڈاکٹر نخبہ تاج لنگاہ، پاکستان سرائیکی پارٹی۔ پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر سائیں اللہ نواز وینس صاحب کوں گزارش کریساں کہ نوجواناں دا شکریہ وی ادا کریسن اور انہاں کوں دھرنے اچ بھرپور شرکت تے خراج تحسین پیش کریسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ ملک اللہ نواز وینس، صدر پاکستان سرائیکی پارٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں پہلے جاوید چنڑ صاحب دا شکریہ ادا کرینا کہ انہیں اتنا کم کیتے کہ سارے نوجوان اتنی تعداد وچ تشریف گھن آئن۔ میں سارے کوں ویلکم آکھساں، انہاں کوں مبارکباد پیش کریساں اور آہداں کہ سارے نوجوان رل کے سرائیکی صوبے واسطے کم کریسو۔ انشاءاللہ سرائیکی صوبے دا مطلب ہی ایہو ہے کہ جیڑھا ساݙا نوجوان ہے، ایندی روزگار دا مسئلہ ہے۔ جیڑھا پڑھیا لکھیا ہے، اوندی وی روزگار دا مسئلہ ہے، جیڑھا تھوڑا پڑھیا ہے، اوندی وی روزگار دا مسئلہ ہے۔ کیونکہ ایں ویلے نوکریاں تخت لاہور کوں ملدیاں پئین اور اتھوں دی جیڑھیاں ملاں ہن، انڈسٹری، او وی تخت لاہور واپس ویندی پئی ہے، چا کے گھدی ویندے۔ ایں واسطے بڑا ضروری ہے کہ ساݙا مزدور اور ساݙا نوجوان اور پڑھے، انہاں لوکاں دی ضرورت ہے صوبہ۔ باقی جاگیرداراں دی، انہاں زمینداراں دی کوئی ضرورت کائنی۔ میں ہک دفعہ تہاݙا اول شکریہ ادا کرینا اور تہاکوں مبارکباد ݙینا کہ تساں پاکستان سرائیکی پارٹی شامل تھئے ہو اور جاوید چنڑ صاحب کوں وی سلام کریسوں، انہاں اتنی ہمت کیتی کہ اتنے سارے لوگ نوجواناں کوں پارٹی شامل کیتے ہو۔ انشاءاللہ بہت سارا کم تھئے۔ مہربانی، شکریہ۔ بڑی مہربانی۔ ایندے اچ جیڑھی کوریج ہے، جیڑھی لائیو وی چلی ہے، جھوک سرائیکی چینل ہے، ملتان توں رضوان حسین قلندری ایندے ہیڈ ہن، اور ملتان پریس والے دا میں بڑا مشکور ہاں۔ 2:30 وڄے دے آئے کھڑے ہن، اڄݨ تئیں کھڑے ہن، احتجاج میرے نال کریندے کھڑے ہن، میں ملک جاوید صاحب کوں بھیجیندا پیاں۔ اچھا، تے گزارش ہے، جھوک چینل دی ݙوجھی سالگرہ ہے دوستو، 25 تاریخ کوں۔ ذرا نوجوان جتنے کھڑے ہن سݨ گھنن۔ جھوک چینل دی ݙوجھی سالگرہ ہے۔ اے چینل سرائیکی واسطے بڑا کم کریندا پئے۔ انہاں دا دفتر چوک کمبھارا والے، اتھوں تساں پاس گھن سڳدے ہو۔ اوندے وچ ڈرامہ ہوسی، مشاعرہ ہوسی، موسیقی ہوسی، ڳالھ مہاڑ ہوسی اور سٹار لائٹ سینما جو ہوسی۔ میں جھوک چینل دا مشکور ہاں کہ انہاں نے کوریج کیتی ہے، رضوان قلندری صاحب۔ میں نوجواناں کوں آکھساں پاس گھنݨے ہوون تاں اے جھوک چینل جیڑھے ویلے ݙیکھسو، فون نمبر ہے، رابطہ کر گھنسو، تہاکوں پاس ملسن۔ 25 نومبر۔ شام 6 وڄے، سٹار لائٹ سائنما ملتان، آسو میری جان، اللہ نگہبان۔ آخری نعرہ۔ نعرۂ سرائیکی۔ اچھا، آخری نعرہ ہے زور نال۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں، پشاور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، پنجاب توں گھنسوں۔ پاکستان سرائیکی پارٹی، ڈاکٹر نخبہ تاج لنگاہ، ملک اللہ نواز وینس، تیݙی شان، میݙی شان۔ نوجوان زندہ باد کرو۔ نوجوان، نوجوان، سرائیکی نوجوان، جیڑھے آئن او جوان، جیڑھے سݨ ڳئن او جوان، جیڑھے ول دھرنے جاسن او جوان، تیݙی شان، میݙی شان۔